السلام علیکم دوستو، سنگت، کیا حال ہے؟ میں ہاں جمیل سیال تے اے نادر ملنگی تہاݙے حق اچ دعا کریندا پئے جو بھئی میکوں ہک ہک سبسکرائب کرو چا یار۔ اے غریب دی دعا، کئی ٹائم کینجھا ہوندے، کئی کینجھا ہوندے، ٹھیک ہے، غریب دی دعا لڳ پوے تاں پہاڑ کوں وی پھٹا سٹیندی ہے۔ متاں اللہ سئیں تہاݙی کوئی آس پوری کر گھنے کئی غریب دے بختیں، ٹھیک ہے۔ میں وی دعا رل تے کریندے پیوں یار، ساکوں ہک ہک سبسکرائب کرو چا، اللہ سئیں تہاݙیاں ہر دل دیاں مراد پوریاں کریسی، ٹھیک ہے۔ اساں غریب ہوں، گناہگار ضرور ہوں، ٹھیک ہے، لیکن اللہ سئیں کوئی مظلوم دی، غریب دی دعا سݨ سڳدے۔ مہربانی کر تے ساکوں ہک ہک سبسکرائب کرو چا، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ ہوسی۔ ٹھیک ہے بھائی جان، اساں نواں چینل بݨائے سے، اے ساݙا چینل ہے یوٹیوب جمیل سیال نقلی، تے تساں مہربانی کر تے ایویں ہک ہک سبسکرائب کرو چا یار۔ ساݙے سبسکرائبر ٻہوں کم ہن، واچ ٹائم ٻہوں کم ہے، اساں ٻہوں فنی ویڈیو بݨیندے سے اور وی آئی پی۔